آهن، اڃا ڪيتريون پڇاڙيون ٿينديون؟ توهان ته اسان جي ڀاڳن واريون ڀاڄايون آهيو نه، ڀلي توهان اسان کي ڪيترو به بيعزتو ڪيو، پر اسان توهان کي پرچائينداسين. توهان سان پرچي اسان جو آڱٺو. اي ڀاڄائي حاجاڻي، هاڻي ڇڏ کڻي ڪاوڙ کي، ٻڌو ڪونه اٿئي ته ڪاوڙ حرام آ. هي اهو حرام آ، جنهن جي کائڻ سان ثواب ملندو آ. هل هل، اهي ٻول وڃي ٻين کي ڏي. جڏهن اسان پنهنجي پيارن مڙسن کي موٽائي ڇڏيو، توهان اسان جون دشمن آهيو. دشمن ڪهڙا اسان خون ڪيا آهن، اهي هلڪا ڦلڪا مسئلا ته هر گهر ۾ هلندا آهن. ادي مهنداڻي، کڻي آ شيخون ته ڏنڀ ڏيون ني، کاريون انهن جون کڙيون. مئا گوندڙا، رمضان جي راشن جا پاچڪا، تون ئي پنهنجن ڀيڻن کي سمجهاء نه. ابتا، ابوهه جي ٽڪ جهڙا منهنجا مڙس ابتا، تون ئي انهن کي سمجهاء، اسان انهن کي پوتي ميڙ ٿا وجهون، تون انهن کي سمجهاء، من ڪو پرچي پون. ڳالهه سمجهه ۾ آيو يا کڻي اچي شيخ توهان جون کڙيون نگيون؟ هل ادي گرمي، هنن کي پنهنجا مڙس پيارا ڪونهن ڪي، نه ڪو اسان جي مڙسن کي پنهنجون زالون ئي پياريون آهن، بس اچ ته هلون. ادي، تون ڪجهه ٻيڙ وڃن ٿيون. چپ! هڪڙو لفظ به نٿي ڪڍڻو. واھ، اهي ڏند اٿئي يا ڪتا قطارن ۾ بيٺا آهن. حوا، مان ڏاڍو سوچي سوچي ان نتيجي تي پهتو آهيان. ڪهڙي نتيجي تي پهتو آهين؟ ها، مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان. ها، مان تنهنجي بنا تون جي گڏ گڏ هجين پوء مان آهيان ها مان تنهنجي بنا. خير آ خير آ، مان چوين ٿي اها بڇڙي شڪل هتان گم ڪر. نڪ ڏس، ڪن ڏس ۽ مڍي ڏس، ڄڻ ڪوري تي ڪانء ويٺو آ. ڀلي ڀلي بيعزتو ڪر پر مان توکي ضرور پرچائيندس. ها ڪيئن پرچايان توکي. ڪيئن ريجهايان توکي منهنجا مٺا. ڇو نه ناراض ٿيان، منهنجي محبت جو تو قدر اهو ڪيو آ؟ مان تنهنجي ڪري انهي زناني مڙس کان طلاق ٿي وٺان ۽ تون فون تي مون ڏي نٿو ڳالهائين، ريل گاڏي جا هارون. حوا، تون ياد ڪر، تو منهنجي فون تي ڪيتري بيعزتي ڪئي هئي. منهنجي جاء تي جيڪڏهن ڪو ٻيو هجي ها نه ته تو ڏي لوڻو ورائي به نه ڏسي ها. پر ڇا ڪيان، تو ۾ منهنجو ساهه آ، تڏهن ته تو ڏي هلي آيو آهيان. چئي ته مان پوء ڀلا واپس وڃان. سچي، مون سان ايتري محبت ڪئي اٿئي؟ جهڙي تهڙي منهنجي محبت جا مثال ٻڌ. منهنجي توسان ايتري محبت آهي، جيئن گڏهه جي گاهه سان، ٻليء جي ڪوئي سان، ڪتي جي گوشت سان ۽ ڪيڙي جي جيتن سان. بس بس، مثال ته سٺا ڏين ها، هيء الٽي جهڙا مثال ڏئي دل ڪچي نه ڪر. بس هاڻي دير نه ڪر، جلدي ڪر، ان واچوڙي کان طلاق وٺ ته پاڻ لو ميريج ڪيون. ها پڪ. پڪ نه ته ٻيو يا؟ سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.